ء گیشیں مراگشانی واستہ مراگش بولان ء الم ء سبسکرائب بکن ئے ء جہلا داتگیں گھنٹی ء نشان ء سرا کلک بکن ئے۔ تو بجاں تژن و تو ببند بہتام، تو بجاں تژن و تو ببند بہتام، پہ گوشگ وژنام نبنت بدنام۔ عزت مندیں گوشداروکاں، مراگش بولان ایف ایم 101 کراچی ء چہ شمارا شمئے مہماندار are be Baloch مراگش بولان ء توکا گوشی وش اتکے گوں ہمے لوٹ و امیداں گوں کہ شما ہر جاگہ وش و سلامت ئے و دعا ہمیش انت کہ ہر وہدا اللہ پاک وشیانی جمبراں شمئے سرا ساہیل بکن۔ عزت مندیں چاروکاں، انچش کہ ما گوستگیں وتی مراگش ء گوشتگ ات کہ مراگش بولان انچش کہ ریڈیو ء سرا برجم دارگ بی، سئے شنبے و پنچ شنبے ء۔ اے یک یوٹیوب چینلے کہ مراگش بولان ء لانچ کتا۔ ایشی مول و مراد ہمیش انت کہ جتائیں پڑاں گوں سیادی داروکیں مئے انٹلیکچوئل استاں، زانتکار استاں، ادیب، شاعر، گشندہ، آہانی کرا ما بروین و آہانی قصہ، آہانی چیزے یات، چیزے گپ مراگش ء بار جوڑ بکنیں۔ مروچی انچش کہ ما مراگش ء بنگیج ء واجہ ء شاعری مراگش ء بہر جوڑ کو کہ تو بجاں تژن و تو ببند بہتام، پہ گوشگ وژنام نبنت بدنام۔ الما گیشتر شما زانے کہ واجہ بلوچی ء یک کلانہ ئیں شاعرے، واجہ بشیر بیدار، واجہ نام توصیف ء محتاج نہ۔ ما واجہ ملاقات ء گوں شما کنائینیں و مروچی گیشن چہ گیش ما ہمے کوشست کنیں کہ واجہ شاعری شمئے گوشانی ندر بہ بی و شما آئی بہش کنے۔ جی واجہ بشیر بیدار، ترا ما مراگش بولان ء وش اتک کنیں و تئی منت ء گریں کہ شما مارا وتی قیمتی وہد دات۔ واجہ منت واراں ایف ایم بولان ء و آئی ء کارندہ و سنگتانی کہ آہاں اے عزت و شرپ منا داتا، مرچی منی گورا آتکگاں، نشتگاں، جی۔ ساڑیاں۔ لائق ہے واجہ۔ منتواراں واجہ۔ جی، ما انچش واجہ گپ و تران ء دیمترا بریں، ما ہم تئی گوں دل ء جہلانکی ء منتواریں کہ شمارا گوں وتی زبان ء گوما انچو مہر ایں، انچو دوستی ء مئے گوما کہ مروچی باندا وہدے کشگ سک باز مزنیں چیزے، مستریں چیز قیمتی وہدے کہ یکے دومی ء را دنت۔ ما گپ و تران ء دیما بریں، انچش کہ ما شروعات ء گوشت بنگیج ء کہ ما تئی شاعری ء مراگش ء بہر جوڑ کنیں، بلے اولی جست ء ما چو کنیں گوں شما کہ گوشن کہ اردو انچو گوشن کہ آتے ہیں غیب سے تصور خیال میں، انچو بلوچی ہم گوشتے کہ شاعری منی کرا لیبے نہ و ہدائی دادے۔ شما اے بابت چی گوشے؟ شمئے فکر چی ایں؟ واقعی اے سوچ یا فکر یا شاعری آ چہ غیبا چہ کے یا اشی واسطہ کمو انسان جندارا چیزے کنگ لوٹے؟ واجہ ما اے وڑا سرپد باں کہ شاعری شعور ء برورد ایں۔ داں مردمی ء شعور نہ بی، آ شاعری کت نہ کن۔ چو مرزا غالب ہم گوشی کہ آتے ہیں غیب سے یہ مضامیں خیال میں۔ تصور یہ مضامین، جی۔ ہاں۔ آتے ہیں غیب سے یہ مضامیں، منی خیال ء۔ خیال میں۔ خیال میں۔ ہاں۔ و ہمے وڑا مئے بلوچی شاعری احمد جگر گوشی کہ شاعری لیبے نہ، اے و خدائی دادے۔ ہاں۔ بچا گپ اشی کہ ما اے ہبرا چہ انکاری نہ آں کہ خدائی دادے نہ، بلے من گوشاں کہ داں مردم ء زانتے نہ بی، شعورے نہ بی، سسا و سمائی نہ بی، گڑا مردم شاعری چون کت کن؟ جی، بالکل، ہاں۔ شاعری کت نہ کن۔ شاعری شعور ء برورد ایں۔ چو ہم تو من اے سوال ء کت کنے کہ بازیں مردمے باشعور ایں بلے شاعر نہ۔ جی، ما اے جستا کت کنیں۔ اچھا، ایشی واسطہ ایشی کہ ہمے تب و میل بی۔ بعض مردم تب، آئی میل، آئی رجحان ہمے نیمگا بی۔ او، ادا واجہ ما تئی گپا چو داریں کہ شعور و کیتیں چہ وانگ و زانگا کہ کسی علمی دربا، کسی یک جاگے مکتبی رو وانی، کسی ارا مطلب یک بیک گراؤنڈ است وانگے، بلے ما اگہ پشتا برویں، ملا فاضل و ملا قاسم ء یا کہ شے مرید و ہانی ء شعر آ شاعری کتا یا کہ عزت و مہرک ء پشتا آہانی شاعری ء چون تصور کتا؟ واجہ من پدا اے برا گوں شما یک گپے پدا گوشگ لوٹاں کہ ملا فاضل، جی۔ ملا ء مانا مسیت ء بانگ دیوک نہ ایں۔ جی۔ یا پیش امام نہ ایں۔ جی۔ ملا وت مئے بلوچی ء وانندہ مردم ء گوشاں۔ جی۔ ملا ء مانا وانندہ، وانندہ زانتکار۔ فاضل ء عربی اوں ونتا، فارسی اوں ونتا، جاہے جاہے آئی تو شاعری تھا اردو اوں کارمرز کتا۔ جی۔ ملا فاضل ء ناوانندہ ہی نہ بوتا۔ البتہ اے شعر کہ شے مرید ء بارہ ہاں، ہانی ء بابت ہاں، یا عزت ء گوں مہرک ء بابت ہاں، یا توکلی مست ایں۔ یا توکلی مست وت شاعری بوتا واجہ۔ مطلب شاعر ہے نا، شاعر۔ شاعری بوتا، بلے ہمل و شاعری نہ بوتا واجہ۔ اے شعر پر بستگاں عثمان کلمتی نامیں مردمے ءَ۔ جی۔ ہمے وڑا چاکر و گوہرام ءِ 30 سالی جنگ کہ بوتا، اے شعر و چاکر ءَ پر بستگاں نہ گوہرام ءَ۔ ایشاں واجہ ما چو مطلب گیدی شاعری ءَ کہ ہما کہ کوہنیں بوتگاں، سینہ در سینہ، وقت انچو وانگ و لکھگ نہ بوتا، اے ہمانی توکا کاں۔ جی ہو، اے ہما گیدی شاعری ءِ تہا کاں۔ پرچا ایشی کہ بازیں چیزے ءَ مردم دگہ وڑا ہم کارمرز کنگا ہاں۔ مثلاً لفظ کلاسیکل ہی نا۔ کلاسیکل جی۔ کلاسیکل ستم نہیں، الم نہیں کہ کوہنیں شاعری ءَ گوشاں۔ مثلاً کلاسک شاعری نا، ہما کہ مستندیں معتبریں شاعری بی۔ جی۔ کلاسک اے سنسا و اے معنی ہم استعمال بی، کارمرز بی۔ البتہ ایشی کہ تو ایشی گیدی شاعری گوشت کنے، کوہنیں شاعری گوشت کنے، بلے ستم نہیں کہ اے مردمانی بابت ءَ کہ اے شعر گوشگ بوتگاں، ایشاں اے وت پر بستگاں۔ شے مرید وت شاعرے نہ بوتا، چاکر شاعرے نہ بوتا، او گوہرام شاعرے نہ بوتا، حمل شاعرے نہ بوتا، بالاچ بابت ءَ بالاچ وت شاعرے نہ بوتا واجہ۔ بالاچ شاعر، بالاچ باز مردم گوشاں، بلے من گوشاں، اے ہبر ءِ توکا ہچ وڑیں کہ استیں شک و شبہی مدار کہ بالاچ ءَ وتی شعر پر نہ بستگاں۔ گوں بالاچ ءَ منسوب کنگ بوتگاں۔ جی، واجہ ما گپ و تران ہمے دیما بریں، ما لوٹیں کہ تو یہ مئے چاروک استاں، آن وتی یک شریں شاعری آنی گوشانی ندر بکنے، آن گوش بدارائینے تاکہ مئے اے پرمڑائیں دیوان گیشتر زیباتر بہ بی۔ واجہ ایشی کہ ما ہما دورا کہ شاعری شروع کتا یا بنگیج کتا، جی۔ منی یک غزلے کہ دل سیر بیت چطور تئی نیادانی لذتا، چی دنت خدا منا وتی حورانی جنتا۔ باز وش۔ دوستی و ترس و لرز باریں بگوش تہ کد، گوازینتگ ما ہبر مروچی چہ الوتا، یک رندی در بیت اگاں دانکے کچلیں۔ یک رندی در بیت اگاں دانکے کچلیں، صد رند من گراں تئی لنٹانی منتا۔ باز وش، باز وش۔ ہچبر مباتی دراہ دل ءِ واہگانی ٹپ۔ ہچبر مبات۔ ہچبر مباتی دراہ دل ءِ واہگانی ٹپ۔ شالا تئی گم پلات منی صبر و طاقتا۔ شالا تئی گم پلات، پچ گرات۔ پچ گرات۔ منی صبر و طاقتا۔ گوشدار کہ چی گوشیت بشیر مرچی مجلسا۔ گوشدار کہ چی گوشیت بشیر مرچی مجلسا، پہ دوست ءِ ہاترا من کتگ نام و دپ وتا۔ پہ دوست ءِ ہاترا من کتا نام و دپ وتا۔ باز وشیں شاعری واجہ، تو مئے گوں مئے گوشداروکانی، چاروکانی گوشانی ندر کو۔ ما انچوش کہ واجہ رویں نظم و نثر دو چیزاں۔ شما کدی نثر ءِ نیمگا شتگے؟ واجہ ما نثر باز کم نبشتہ کتا۔ چونیں یا چیزی نبشتانک ما نبشتہ کتا۔ اچھا، نثر ءِ توکا کم باز؟ باز کم۔ ما گیشتر وتی وہد و پاس شاعری ءَ داتگاں۔ منی تب، منی میل و منی رجحان، منی خیال شاعری ءِ نیمگا بوتا۔ نثر ما کم نبشتہ کتا۔ ہاں۔ نثر ءِ توکا کم باز شتگے؟ باز کم شتگاں۔ اچھا، واجہ شاعری ءِ توکا ما چاریں، من و چوش کہ شاعرے نہ، بلے یک صنفے کہ نظمے کہ آزاد نظمے نا، نبشتہ کنگ بی۔ ایشانی توکا بلکہ مارا نوک باندیں شاعر چارگاں، آ چیزے در ببراں چہ تئی ویڈیو ءَ چہ، تئی پروگرام ءَ مراگش ءَ چہ۔ نظم، آزاد نظم و اے نظم ءِ توکا چی تفاوت چی استیں؟ واجہ تفاوت اے استیں کہ نظم چار بندی حساب ءَ بی، چار بند دگہ ردیف و قافیہ ءِ تہا بی، چار بند دگہ ردیف و قافیہ ءِ چار، یکے استیں ما آزاد گپ ءَ تو۔ جی۔ آ ردیف و قافیہ یا قافیہ و ردیف ءِ پابند نہ ایں۔ آزاد۔ آزاد۔ بلے ہبر اشی کہ واناک بہ بی۔ چطور؟ اے وڑا کہ وانوک ما مگیشی۔ یعنی مطلب گڑا انچو حدی بہ بیتی کہ اچو رچوک بہ بی، واناک بہ بی۔ چوش نہ کہ نوں مردم اے بہ پہمن، سرپد بہ بن کہ اے نثری یا نظمی، اے شاعری یا نثری نا؟ ہاں۔ آ واناک بہ بی۔ بے شک آ کہ استیں ردیف و قافیہ و دگہ حد بندیانی پابند مہ بی۔ باز وش۔ بلے بزاں واناک بہ بی۔ باز وش، شریں سرپدی، الما مئے نوک باندیں کہ شاعر استاں۔ واجہ شما وتی اے شاعری، شما گوشے کہ مردمان سنچ بہ بی، زانت بہ بی، شعور بہ بی، پدا تو ہم گو کہ شعور یافتہ آ چیا شاعر نیاں۔ اے ہم یک گپے نا، یک جستے۔ آہانا بلکیں ہما، تو چی گوشتے چی، یعنی تو کما سنچ نیستیں گوشگے۔ واجہ ما اے گوشگ لوٹے کہ یکے و تب و میلی۔ دومی ہبرے من تئی دیما مرچی گیشینگ لوٹاں کہ ہر چیزے پژدرا یا مردمی دست بی۔ جی۔ بچا یک چیزے اوشاں عشق، یکے اوشاں ہوس۔ جی ہو۔ ہوس دگہ چیزے، عشق دگہ چیزے۔ ترا گوں یک مردمے یا یک ہمگرنچی بہ بی۔ بچا نو من ترا پہ درور یک گپے جناں۔ جی ہو۔ انو سید ہاشمی ایں، آئی ہر شعر توکا ہانل ذکر استی۔ جی ہو۔ ہانل بیان استی۔ گڑا من وت سید ءَ جست کتائی۔ جی۔ ما ہوں ہما دور ءِ مردم ایں۔ بالکل۔ آ چہ ما چنیا مستر بوتگاں۔ عمر ءِ لحاظا، شاعری درجہ و رتبہ ءِ لحاظا۔ مشتا واجہ ای ہانل کے بوتا؟ جی۔ گڑا آئی ءَ کندتا۔ چی تو چیا منا اے جستا بار بار کنے؟ مشتا واجہ اے ہانل ءِ منتوار ایں تئی شاعری۔ اے سکیں بلاہیں مردمے بوتا۔ گوشی نہ، ما ہانل وتی سرزمین ءَ گوشاں، وتی ڈیہہ ءَ گوشاں۔ مشتا واجہ چو نہ ایں۔ تو وت گوشے کہ تئی شررنگی ءِ گپا بجناں چی بگوشاں؟ تئی شررنگی ءِ گپا تئی شررنگی ءِ گپا بجناں چی بگوشاں؟ تو کہ شررنگی ءِ پیشانیگ ءِ براہے ہانل، چہ تئی کل ءَ ما 52 منزل دوراں۔ چہ تئی کل ءَ ما؟ 52 منزل دوراں۔ دوراں۔ انگت ہر شپ منی وابانی سپاہے ہانل۔ ہانل۔ ما کہ حساب کتہ نا۔ ترا چی بی اگہ دستے بشہارے پہ من، من سوالیگاں تو منی شاہ ہانل۔ اے بلاہیں آئی شاعری۔ آئی گیشتر غزل پر بستہ نا۔ جی۔ ما کہ چارتا 52 منزل کراچی و بحرینا۔ بالکل، جی۔ آ زمانگا بیمار بوتا، ہر وھدا نادراہ بوتا۔ جی۔ اب بحرینا یک مزنیں نادراہ جاہے ہستیں، سلمانیہ اسپتال نا، ہمودا بوتا۔ اودا یک ورنا ہے کہ انو مرچاں ورنا نہ، اسماعیل ممتاز۔ جی۔ آئی سک باز سید چست و ایر کتا، آئی ہزمت کتا۔ و آئی گوشتا تو چی اسپتال منا در مکن۔ ہاں۔ ما اگاں وش باں، وشتر باں، ہاں۔ کہ ما ہمدا نبشتہ کناں۔ ادا ما کمکی چو من ریلیکس ہوں ادا، مطلب ریلیکس مطلب شی وتی وڑا گیگ و گورن نا۔ جی۔ گڑا اسماعیل ممتاز شری ہمے بوتا کہ آئی بزاں سید ہاشمی باز ہزمت کتا یہ زندے توکا۔ اچھو تو منا، مطلب اے وڑ ما سرپد ببیں کہ تو گوشے عشقی کہ انسان ءَ بہ بی۔ عشقی بہ بی۔ او دومی گپ واجہ مردم انچو ما اشکتہ کہ وتی ہما چاگردے بی کہ اودا بزگی، درد، عذاب، ظلم، زوراکی گندی، اودا گیشتر مردم شاعر باں۔ شما چی گوشے کہ انو کہ مئے بلوچستان یا بلوچ ڈیہہ سرا گوزگا ایں، اودا بعد ہر نوجوان، ہر مردم شاعر بہ بی؟ واجہ ہبر اشی نا کہ شاعر وتی چاگرد ءِ چاروکتریں و ماروکتریں مردمے۔ ہر مردمے چارگ و مارگ ءِ آئی توکا انچو توانائی نی۔ نیست۔ چارگ ءَ ہر کس چاری، دو چم ہر کس ءَ پہ، پہ مارگ ءَ یکے ءَ زردے و دلے ہستیں، بلے شاعر گڑا درستاں چہ گیشتر حساس تریں مردمے۔ جی۔ بلے چوش گوشن کہ شاعر ءِ درد و جہان ءِ درد، مطلب ہما شاعر کہ ہما وتی گالاں کتاری، ہما چاگرد ءِ ایدگہ مردم ہمائی ہم وتی مطلب محسوس کن کہ مارا ہم ہمے درد پریں۔ درد پریں، آؤ۔ آؤ۔ تو واجہ چوش کہ سید ءِ نیمگا شتے، ما انچوش منی بزانت ءِ توکا کہ شاعری استیں، مطلب بلوچی شاعری ہم بچاریں، سے دورانی توکا مطلب بوتگاں۔ ملا فاضل و ملا قاسم عزت، پدا دومی شے مرید و ہانی ءِ وہد، انچوش نا جا؟ جی ہاں۔ سیمی پدا اے شمے وہد ایں، سید ہاشمی ایں، گل خان نصیر ایں، او شما ایں، او گل محمد وفا، غلام حسین شوہاز، شما ایشاں کمپیئر چون کنے؟ آ دورا پدا نیاما پدا انو شما مطلب چی گندے؟ واجہ ما اے وڑا گندے۔ جدیدیت یا؟ اشی کہ ہا دور شاعری، ہما انچو کہ سے دورا بہر بوتا نا۔ جی۔ یا دوری و شاعر مردم سرپد نہیں کہ کے بوتگا نا، ہاں۔ بلے آہاں شعر پر بستگا۔ جی۔ پدا دومی دورا تو ادا بیا کہ میر گل خان نصیر بوتا، سید ہاشمی بوتا، عطا شاد بوتا، اکبر بارکزئی بوتا، یا صدیق آزاد بوتا۔ چدو پد ہم لہتے مردم اتکا کہ آنی توکا منی ہوں نام ہواریں۔ من بوتگاں، جی آر ملا بوتا، اسماعیل ممتاز بوتا، او پدا مبارک قاضی بوتا، منیر مومن بوتا، اے وہ ہمے دور ءِ مردمان نا۔ جی عزت مندیں گوشداروکاں، گوں واجہ بشیر بیدار ءَ گوں مئے پرمڑائیں مراگش بولان برجاہ انت۔ و شمارا ادا اے گوشیں کہ شما جہد بکنے، کوشست بکنے کہ مراگش بولان مئے یوٹیوب چینل ءَ آئی ءَ سبسکرائب بکنے و چیرا داتگیں گھنٹی ءِ نشان ءِ سرا الما کلک بکنے تاکہ اے وڑیں مراگش یا مئے زانتکار و کواس کہ استاں اے وڑیں نی مراگش و دیوان نی نوٹیفیکیشن شمئے کرا بیاں۔ ما ادا زوریں یک کسانیں اوشتے، اوشتا چہ پد پدا کائیں گوں شما ہمتران بیں، مئے گوما ہمراہداری بکنے۔ پہ گیشیں مراگشانی واستہ مراگش بولان ءَ الما سبسکرائب بکنے و جہلا داتگیں گھنٹی ءِ نشان ءِ سرا کلک بکنے۔ جی عزت مندیں گوشداروکاں، یک برے پدا شمارا شمئے مہماندار are be Baloch مراگش بولان ایف ایم 101 کراچی ءِ توکا واشت گوشی۔ انچوش کہ واجہ بشیر بیدار مئے مروچیگیں مراگش ءِ براہ ایں۔ ما لوٹیں کہ واجہ تو دگہ یک شاعری بلوچی ءِ مئے مراگش ءِ بہر جوڑ بکن۔ واجہ غزلے۔ نہ دانکے کچلیں نہ جی و جانے، منی مہلنج چونیں بے زبانے۔ واہ، باز وش۔ بترکا دل تئی تژنا بماریت، بترکا دل تئی تژنا بماریت، بجن انگت دگہ شہدیں شگانے۔ بترکا دل تئی تژنا بماریت، بجن انگت دگہ شہدیں شگانے۔ ہزار رنگ و ہزار گنجیں جہانا، ندیستگ وشدلی ما یک دمانے۔ نہ منیں چاکرانی ظلم و زوراں۔ نہ منیں چاکرانی ظلم و زوراں۔ نہ منیں چاکرانی ظلم و زوراں، جہانا پشت گیجیں ما نشانے۔ باز وش۔ میاریگ انت بشیر بیلاں میاریگ۔ میاریگ۔ میاریگ انت بشیر بیلاں میاریگ، تہاریا نہ منیت ماہکانے۔ تہاریا نہ منیت ماہکانے۔ باز وش۔ واجہ ما ترا اگاں جستا بکناں کہ مروچیگیں شاعر استاں، نوک باندیں، شما اشانی توکا چو سنچے، یک زانتے، چو نوک باندیں شاعر استاں کہ شما چہ چاں زانے کہ آنی توکا چیزے استیں؟ جی ہو۔ یا آنا واجہ چشیں مردم ہستیں کہ چما و رند، من ترا مثال ءِ ہبرا گوشاں کہ مبارک قاضی۔ جی ہو۔ چما و رند ایں، بلے مئے دور ءِ مردم ایں۔ منیر مومن، منظور بسمل، علی جان داد، جی ہو۔ خالق ارمان، اے لہتے انچیں ورنا است، لہتے و بیران بو، گل محمد وفا ءَ، جی ہو۔ پیر بخش پیرل ءَ، دوست محمد توفیق ءَ، اے نوں نہ منتگاں، پشت نہ کپتگاں، اے دنیا ءَ نہ آں۔ جی۔ بلے اے مردمانی کہ من نام گپت، منی ہیال ءَ۔ انچوش واجہ ما نشتگ اتاں پہ مراگش ءَ ساری گپ و تران کنگ ءَ اتیں۔ ما نوں گیشتر تئی بلوچی شاعری دیستگ، بلے شما گوشت کہ مئے اردو ءِ توکا شما شعر نبشتہ کتہ و شما یک مزنیں جہدے اردو ءِ سرا ہم کتہ، شما چیزے بگوشے بابت ءَ؟ جی ہو، ما و اردو ءَ اے دور ءَ ہمینچو شعر پر بستہ کہ ما سرپد باں، نوں منی یک دپترے تیار ایں۔ ماشاءاللہ۔ انچو کہ چاپ و شنگ بہ بی۔ جی ہو، یک مجموعہ بی اردو ءِ شعرانی۔ جی ہو، کسے انچو توکل بکن۔ جی ہو، ضرور۔ کہ سچ کا سقراط در بدر لوگو۔ سچ کا سقراط در بدر لوگو۔ ایک منافق ہے معتبر لوگو۔ واہ۔ سچ کا سقراط در بدر لوگو، ایک منافق ہے معتبر لوگو، جو بھی دیکھے گا ڈوب جائے گا۔ جو بھی دیکھے گا ڈوب جائے گا۔ ان کی آنکھیں ہیں یا بھنور لوگو۔ کیا کہنا، باز وش۔ جو بھی دیکھے گا ڈوب جائے گا، ان کی آنکھیں ہیں یا بھنور لوگو۔ کون ذہنوں میں یاد رکھتا ہے، کون ذہنوں میں یاد رکھتا ہے کل کے اخبار کی خبر لوگو۔ کون ذہنوں میں یاد کون ذہنوں میں یاد رکھتا ہے کل کے اخبار کی خبر لوگو۔ زندگی کی کٹن مسافت میں۔ زندگی کی کٹن مسافت میں۔ کھو گئے کتنے ہم سفر لوگو۔ آہ، کیا کہنا۔ بزم میں بھی بشیر تنہا ہے، بزم میں بھی بشیر تنہا ہے، بے خبر لوگو، کم نظر لوگو۔ بے خبر لوگو، کم نظر لوگو۔ واجہ، اردو شاعری کدی شمارا سوچ، مطلب کدی شما سوچ واجہ، ما و چونائی ءَ کسانی ءَ، انچو کہ بلوچی ءَ نبشتہ بندات کتا، ما اردو لکھتا، بلے ما وتی اردو دیما نیارتگاں آ دور ءَ۔ جی۔ نوں تو منا بگوش، ما اردو شاعری کہ بنا و بندات کتا چہ سن 2000 ءَ۔ 2000 ءَ نبشتہ کنگ شروع کتا؟ جی، نبشتہ کنگ شروع کتا۔ جی۔ کم گیش۔ ما ہمے وڑا گپا دیمترا بریں۔ اگاں ما جست بکنیں کہ شمے بلوچی ءِ توکا کتاب چنچو شنگ و تالان بوتا یا چنچو شما نبشتہ کتا کہ نیادی ہستاں؟ بلوچی ءِ واجہ منی اولی ہما تو دپترے گوشے یا مجموعہ گوشے، گوربام ءِ نام ءَ شنگ بوتا، دومی ہزام ءِ نام ءَ شنگ بوتا، و سہمی کہ استے کریاب ءِ نام ءَ شنگ بوتا، و چارمی ماہکان ءِ نام ءَ۔ ماہکان۔ ماہکان۔ واجہ من گوشاں کہ تو منی لوٹے پدا یک شاعری بگوش کہ یک شعرے من یاد ہے۔ پمے کوشا کارچ و کاٹارا میار، مارا بسیں دلبرے بچکندگی، انچیں شعرے ہستیں۔ شعرے ہستیں، بلے نوں منا یاد نہیں انو۔ کندگے، کندگے لوٹاں نہ یاد و نندگی، انچیں شعرے ہستیں۔ انچیں شعرے ہستیں، بلے منا یاد ذہن ءَ چہ در اتکگ۔ منا پیشا وتی کلیں شعر یاد اتکگاں۔ جی۔ بلے مرچاں یکے ہما عمر حساب۔ جی۔ و یکے جاور و حالاتانی حساب کہ ما ہچبر کاگد دیما نہ کتگ و شعر وتی نہ ونتگاں۔ نہ ونتگاں۔ بلے جی، بلے ما گپ و تران ءَ دیمتر ما جہد ہمے بی کہ انگت ءَ دگہ شاعری تو مراگش ءِ بہر جوڑ بکنے، ما پدا مراگش ءَ دیمتر بریں۔ جی عزت مندیں چاروکاں، واجہ بشیر بیدار ءِ یک دگہ شاعری ما جہد کنیں کہ مراگش ءِ بہر جوڑ بکنیں و شمے زردار ءَ واجہ شاعری انچی الم ءَ تاہیری رسی۔ امید کناں کہ شمارا دوست بی اے واجہ بشیر وشیں دگہ شاعری، مراگش بولان ایف ایم 101 کراچی ءِ نام ءَ ندر کنگ ءَ۔ جی۔ واجہ منی یک شعرے دگہ، غزلے۔ مہر نزانتگ، مہر نزانتگ نہادی یا ارزان بیت۔ روچے دنیا چو بکال ءِ دکان بیت۔ مہر نزانتگ نہادی یا ارزان بیت۔ روچے دنیا چو بکال ءِ دکان بیت۔ نیست طبیب و حکیمانی حاجت منا۔ نیست طبیب و حکیمانی حاجت منا۔ گم کہ ودان بنت درد درمان بیت۔ گم کہ ودان بنت درد درمان بیت۔ چون مانیت داں باما شپانی خمار۔ چون مانیت داں باما شپانی خمار۔ کد ءَ سرریچیں نوشگ پہ نیمان بیت۔ کد ءَ سرریچیں نوشگ پہ نیمان بیت۔ پلیت ہانیا وہد چاکر بلے۔ پلیت ہانیا وہد چاکر بلے۔ مریدا چو داداگ منی جان بیت۔ مریدا چو داداگ منی جان بیت۔ بشیر درداں درشان دلا داشتگیں۔ بشیر درداں درشان دلا داشتگیں۔ کے نوں وشان باریں کے دلگران بیت۔ کے نوں وشان باریں کے نوں دلگران بی۔ باز وشیں شاعری واجہ شما مراگش ءِ بہر جوڑ کو، شمے منتوار آں۔ واجہ ما دیمترا رویں کہ شاعر شما چوش کہ واجہ ظہور ہاشمی ءِ ذکر کو، چوشیں شاعرے بوتگ کہ شما آئی ءَ چہ اثرمند بوتگیں مردم، بازیں مردم، بازیں پڑا چہ مردم اثرمند باں، آہانی آئیڈیل باں، آہاں فالو کناں۔ چوشیں شاعر آ کئیں کہ تو چہ آئی ءَ چہ اثرمند بوتگے؟ واجہ من بلوچی ءَ ملا فاضل، سید ہاشمی، عطا شاد، اکبر بارکزئی، مراد ساحر، اے سک باز ونتگاں و چریشاں ما سک باز اثر زرتگ۔ و اردو ءَ اول فیض احمد فیض ما سک باز ونتا و انگہ وانگا انتی۔ پدا گڑا ساحر لدھیانوی آ تو ونتگ۔ ونتا۔ واجہ انچوش گوشن کہ بازیں انچیں مردم باں کہ شاعر آنا مطلب پشت در پشت، مطلب تئی اگہ کماش شاعری بوتہ، پدا تو شاعرے، پدا چک شاعرے، تئی شاعری کہ استیں، تئی زاگ استیں، اشانی توکا چو اے چیز گندگا کہ اشان چیزی اثر زرتہ، بازیں چک استیں، چہ پتا یا لوگا چی اثر زوری، ہما چیزا سکی یا ہما چیزے ہما نیمگا روائی رجحان، تئی جند چک یا چوشیں شاگرد استیں کہ آ ترا چی اثر مند بوتہ، ترا چی در برتگی چیزے؟ واجہ اول ما وتی چکانی نیمگا کاں۔ جی۔ نوں من نزانی تو ایشیا منی وش نصیبی گوشے کم نصیبی۔ جی۔ استیں چک درو شاعرا۔ اچھا۔ ہرچی کہ ہست، یک دو نیست۔ ہاں۔ مثال عزت بشیر، ہاں۔ تاج بشیر، بیبگر بشیر، دیدگ بشیر۔ اچھا۔ اے منی ہلا شاعری پڑا۔ ایشانی شاعری چون گندے شما اشکتگا کدی؟ واجہ ما اشکتگا۔ جی۔ عزت شاعری جوڑیں، ہراب نہیں۔ ہاں۔ بیبگر شر، بلے بری گسر بی چہ راہ، بری راہ کے۔ کیتے ہو۔ او دیدگ ہم باز نبشتہ کن، بلوچی ءَ اردو ہر دکا نبشتہ کن۔ تاج اوں مرچا ادا نہیں، در ملکانے۔ در ملک۔ بارنا آہو نبشتہ کن۔ بلے ایشی کہ من اینچو چراہاں چو اثر نہ زرتا کہ مانی توسیپا بکناں۔ البت یک مردمے کہ منی کرا بوتا، انوں نیست ایں۔ آ منی چک نہ بوتا، بلے منی چک، بزاں چک چک گونگی بوتا۔ حسابا بوتا نا۔ جی۔ گل محمد وفا۔ گل محمد۔ مرچاں گمنام وفا دلبرانی بازار۔ بازار۔ آ کہ استے اتکا منی کرا، کسان بوتا، اسکول ءَ منی طالب بوتا، وتی شعر ہر وہدا منا پیش داشتگاں۔ تو دلبڈی داتا را؟ ما یار دلبڈی داتا و یک ورنائے کہ انگا ہستیں و خدائی ہست بکا، اسحاق خاموش۔ اللہ ہست۔ اے چہ وفا ءَ رند تمپ اسکول ءَ منی طالب بوتا۔ و ہم شریں شاعری کنگا ایں۔ پیر بخش پیرلا ہم وتی شعر منا پیش داشتگاں۔ واجہ، وہد چوش کہ کم ایں، ما ترا بگوشیں کہ چو ترا یات بی کہ تئی اولی شعر کہ تو نبشتہ کتا، اولی شعر، آ کجام شعر بوتا، چو شمئے ذہن ءِ توکا کیت؟ واجہ ایشی کہ آ شعر ءِ نام منا یاد ایں۔ جی۔ آئی ءِ نام بوتا دنیا۔ دنیا۔ اولی شعر کہ من نبشتہ کتا و پدا چاپ ہم بوتا نوکیں دور ءَ۔ آ زمانگ ءَ ایشی شونکار آزاد جمالدینی و جی، اے کجام زمانگ ءَ واجہ؟ اے واجہ ہما 62، 63 دور۔ جی ہاں، کہ ما تمپے اسکول ءَ ششمی ہپتمی جماعت ءَ وانگ ءَ بوتگاں۔ ماشاءاللہ۔ کہ ہمے اسکول ءِ رندا پدا ما وت اوں آ اسکول ءِ ہیڈ ماسٹر بوتگاں۔ ہاں۔ آئی نام دنیا ءَ صبا دشتیاری ءَ شوہاز کتا۔ واجہ گوشن کہ یک دگہ نیمگے من کائیں، انچو شعر و شاعری گوشن کہ ساز و زیمل موسیقی روح ءِ وردن، انچوش کہ تو گوں بلوچی تئی شادیں زبان انت، تو شاعر یے۔ کسے اگاں ترا مطلب گوشدارگ ءَ اگاں تئی دل بگوشی کہ تو موسیقی گوش بدارے بلوچی زبان ءِ توکا، بلوچی ءِ توکا، تو کئے ءَ گوشدارے، کئے انت تئی دوست؟ واجہ ما و در اول سالمی اتکا مئے میتگاں، پہلوان سالمی۔ جی۔ ناصر آباد ءِ مردمے بوتا۔ ما اے دیوان ءَ نشتگاں۔ چد و پد پہلوان فیض محمد بوتا۔ آ و وت منی چارگ ءَ اتکا۔ کوئٹہ بی یا کراچی نا؟ فیض محمد کراچی کہ واجہ فیض گوشن۔ او، فیض محمد، ناکو فیض محمد۔ ناکو فیض محمد۔ اگر کوئٹہ بوتا کہ ما ہرچ ہوٹلے ءَ داشتا، منی چارگ ءَ وت اتکا۔ ادا ریڈیو اسٹیشن ءَ ہم دیتا۔ جی۔ واجہ بشیر احمد ءِ دور و باریگا۔ جی۔ کراچی ءَ اگر ما جاگہے بوتگاں، ادا لی ہوٹلے بوتا کہ مرچا نامے الخیر ہوٹل ایں۔ ہاں۔ فیض محمد وت منی چارگا مدت اتکا۔ چہ رند فیض محمد جی، واجہ، ببخش کہ من ترا گپا داراں، تئی دیوان سک باز وشیں۔ وہد کم ایں، من ترا ادا کمو گپا داراں۔ مراگش ءِ گڈسرا تو مئے چاروکانا یک انچیں کلوہے، نوکیں شاعر استاں، نو باندیں، انچو چے کلوہ دیگ لوٹے، یک پیغامے چے دیگ لوٹے؟ واجہ، ما وتی راج ءِ نوکیں ورناہاں و وتی چاروک و گوشداروکاں اے کلوہ یا اے پیغام ءَ یا اے میسج ءَ دیگ لوٹاں کہ اول قلم، قلم داں مردم ءِ دست ءَ نہ بی، مردم دیما شت نہ کن۔ مردمے بہ بی، راجے بہ بی، بوان انت، علم و زانت پہ وتا حاصل بکناں، وانگا و رند آ ہر وڑیں جہدے کناں، بلے وانگ و زانگ المی ایں پہ ہر راجے واسطہ۔ جی گلیں چاروکاں، اش ات واجہ بشیر ءِ گڈی کلوہ پہ بلوچ راج ءِ ورنا کہ وانگ و زانگ، وانگ و زانگ بی انسان دیمروی کن، وہدے انسان دیمروی کن گڑا آئی راج، قوم، چاگرد آئی توکا ہرچ وڑیں جہدے بہ بی آرا یک باور، یک آسرے بیتیں، آئی یک کوشست و جہدے کہ بیتیں سوبمند بیتیں، بلے پیسرا وانگ و زانگ اے دانکاں گوں کہ وتی وتی کر و کشیں مردمانی ہیالداری ءَ بکن، ہما مردمانی کہ آنی زند شمئے گوما ہمگرنچاں۔ دیمے مراگش ءَ گوں شما یک دگہ مہمانی ءَ ساڑی باں و گوں واجہ بشیر ءِ اے وشیں شاعری ءَ مارا اجازت بدیے۔ اللہ ءِ باہوٹ۔ بام ءَ داتگ یا شپ شہید بوتگ، بام ءَ داتگ یا شپ شہید بوتگ، ہون ءِ ساچان ءَ مئے عید بوتگ۔ ہون ءِ ساچان ءَ مئے عید بوتگ، چاکری رپک و حاکمی رسماں، در پہ در باریں چنت مرید بوتگ۔ پہ گیشیں مراگشانی واستہ مراگش بولان ءَ الم ءَ سبسکرائب بکن ئے و جہلا داتگیں گھنٹی ءِ نشان ءِ سرا کلک بکن ئے۔